سلامتنا تقبلوا فنونا أب مكتال اتركوا زخبركم تعزبتنا كم يتمسيو نلومي قدام 15 لكاتي ساعة 9 استدلوا هاجراون أجراون زينات تحيزلكم قريبة زلخم ماكدا حقوسي بقندي أرست زينة فيلم بمغنيات الزخرية 5 عامات قفعتات مجزأتاوي سرعتات إثيوبيا أب أسمران كبابي أن بهلا ومدب قريبون بريزيدنت حمادي إن نبرتي من محدارات كبابين معزوبالو عن 7 سيمينارات أكايدام أب قرورا من رجع محدرتي كبابي أكايد سرحن أنا برتعدن تخيدوم كوي كلف تسجيل زقنية أمونغو إسرائيل حماسن زكايد مسرح من لوات جهوتات لومي 15 لكاتي تكاتيلوم طباوي صلوان أقداسنتن هاجرات بجل شومونتا كم زبقعان منغست روسيا حبيروم متن مكتكم راتات برد سمينون دوبان واتاتات بنهري كم ازوصخة تقليزون زرزر زينا بمخنات الزخري مبل 5 عامات قفعتات مجزاتاوي سرعتات إثيوبيا بسمران كبابيان لومي أب ميدا بحت مسكرم بهلاو مدب قريبو وكليرينا يوناتان عبيو نزدالو وتحستو دانايت قبري وتكسوربيان بمخنات زخري 5 عامات قفعتات مجزاتاوي سرعتات إثيوبيا أب أسمران كبابيان لومي أب ساعتات دحر قطري أب ميدا بحت مسكرم بهلاو مدب قريبو أتبسلف تمهرون أبالات محبر وننت تاكسن زتسني مرئيت نقفعتات مجزأتها وسرعتات إثيوبيا بحفشة وتهدرات سرعة درج أفشحن 975 أب أسمران كبابي أنزفت صموه القدمة بفلاي زنت أبارغ تعمل زي ماتات قطمتات كمون ترخى هلكيت وكدبا درفون عد نفاسن زتق على لينيروم أبتي منسترات زركبوم لعلو سبب سلطان منغستن جنبارن أب إيرترا زمدبروم أمباسادراتن دبلوماسينياتاتن كمون بأشحز أتصارو تمهرون هزبن زتساتفو مدب قال أوهاديت كوميتي زغربة آتو أسمروم تقابرهان جزاتي سرعتات إثيوبيا هزبي إيرترا أمينيلو كجزان كمبركخن سورة إيرترا دما دقف هزب سينو كتأفق زي فحسوا وديتن زي فتسمو قفعتاتن كم زي نبرب بمتقاس اتخكايد زقنينا يزخر مدب نتزتفت أما بدل مس جزيه كيرصع نمسخخارن حدثت ولدوتات كفلت وان زعلمك كم زخوانا قليتهم أما حدر زوبا مأكل آتو فساهي هايلة بوغانو مجزأتاوي سرعة درق أب أسمران كبابيان أب 5 شوعة عدتات بزفت صموه الكيت لعلي 10 حدش حزبي كم اتقصفة نزت خايدة دهساساوي مصنعتي بمتقاس دحر زهبو مبرهي نتم دم معوات نزت ساعتو أكلات أمسكينو بالمخنيات زخري 5 عامات قفعتات مجزأتاوي سرعتات إثيوبيا أب أسمران كبابيان أقدمو سئلاو مرئيت كم زقرابة زفلت يوم بريزيدنت حمادي وزارة تسفا ميكائيل أب هلو كنتات هاجرن ترادق انستيو أب لمعتاو مدباتن زتوكور سيمينارات كاب 11 كساب 13 لكاتيت نبرتي 13 من محدارات كبابي نؤسوبا لوغ عن 7 كايدام أبتي نبرتن أبالات حيلتات مكلخال كفل سراويت 17 استساتفو سيمينارات نتران أبركتون إيرتراوان دق انستيو قدمن دحر الناصنت زملكت سفيح مبرهي ذهبت وزارتها أبزي تأتي زلو مدرخ بحفشة أب نابيتن ممئزانن من إسياد دما بفلاي تسألاو تراك هلوان تقويعام حلفي تامادج انفر زواجش باركا وزارة يحدقا يوهانسن حلفي تاماد انو زبالو قعن سبا وزارة تقوين قبر سلاسين بقدان ودابي حيلي كم زخون بمتقاس ابتنو زباب بكبابيو أبز سلاسل زلو مدبات اللمعات نزلو عزوز تساتفو ديك انستيو موجيسن تساتفت بقدوم تماساسالي سيمينارات كدفالو هماد ناي لقاح عدلات نعبالات كخفت كمون مزاناقعي ماكن من السيات كوادد زبل رئيتوتا تقريبهم أم حدار نوزبالو قعن سبات أبراهام حقوسا بزهابو مزازة مقال أبتي نوزباب تساتفوكم بحفشات بوغس قاس نايل معات كمزل بمحبر نقابلات همادة اسلتي وفي أبوركتن مسقان قريبهم إذا خمزيلن كله بريزيدنت همادة وزارة تسفا ميكائيل أب ممحدارات كبابي مغركا ليفان عدنا من درسنين نستزازمان أب مسرح زركبان ديقاتات تعزيبان بسمويان مبرهي توهيبوان
مول ጨንፈር ዞባ ደቡብ ኣብ ምምላስ ልቓሕ ዝምስገን ዕቤት ከም ተመዝገበ ኣብ ዘካየዶ ገምገማዊ ኣኼባ ገሊጹ ወኪል ኤሪና ዘርኣይ ብርሃንን ዘዳልዎ ጸብጻብ ፍርቱና ዓንዶም ከተቕርበ መደቡ ህለና ንኡስ ለቃሕን መወላዕ ጨንፈር ዞባ ደቡብ መጠን ዝተመልሰ ለቃሕ ኣብ 2024 ብ29 ሚእታዊት ከም ዝበረኸ ብ13 ለካቲት ኣብ ዝገበሮ ዓመታዊ ገምጋም ሓቢሮም ወኪል ሓላፍቲ ጨንፈር ኣቶ ተስፋይ ከሰታ ኣብ ዘቕርቦ ጸብጻብ ኣብ ዝሓለፈ ዓመት ምስ መሻርክቲ ብምውሃድ ብዝተኻየደ ስራሕ መጠን ዝተመልሰ ለቃሕ ካብ 23.3 ሚልዮን ናብ 30 ሚልዮን መጠን ዝርግሐ ለቃሕ ካብ 25.5 ሚልዮን ናብ 32.1 ሚልዮን 6998 ዝነበረ ብዝሓ ዓማዊል ድማ ናብ 9548 ከም ዝደየበ ሓቢሮም ኣብቲ ዓመት ኣብ ምምሕዳር ከባቢ ዑና ዓንዶም ንኡስ ዞባ ጸሮናን ምምሕዳር ከባቢ ዓራውቲ ንኡስ ዞባ ዓረዛን ክልተ ሓደስቲ ዓዳዊ ባንክታት ብምኽፋትን ብዝሒ ዓዳዊ ባንክታት ናብ 151 ከም ዝዓበየ ዝጠቐሰ ኣቶ ተስፋይ ምስ ዓማዊል ዘሎ ናይ ምምላስ ግዚኡ ዝሓለፈ 8 ሚልዮን ናቕፋ ንምእካብ ኣባላት ብዕቱብ ክሰርሑ ኣዘኻኺሮም ፋይናንሳዊ ንጥፈታት ጨንፈር ብዝርዝር ዘቕረበት ሓላፊ ሕሳብ ወይዘሮ ሊድያ ሃይለ ሚካኤል ብወገና ጽፈትን ስልጥነትን ንምርግጋጽ ስልጠናታት ክውደብን ዘድሊ መሳርሒታት ክዋደድን ተላብያ ጊዜያዊ ኣካያድ ስራሕ ማእከላይ ቤት ጽሕፈት መውል ኣቶ ታፍላ ኣስምሮም ብወገኑ ንጥፈታት መውል ምስራን ዕላማታትን ናይቲ ትካል ብምዝማድ ዝምስገን ዕቤት ከም ዘመዝገበ ብምሕባር ኣብ ዓማዊል ግቡእ መረዳእታ ንምስራጽን ዓቕሚ ኣባላት ንምዕባይን ስልጠናታትን ኣስተምህሮታትን ብዕቱብ ከም ዝስርሓሉ ኣፍሊጡም ኣማሓዳሩ ዞባ ደቡብ ኣቶ ሃብታ ኣብ ተስፋጽን ድማ መውል ጎንጎንቲ በብግዚኡ ናብ ዓማዊል ዝዝርግሖ ልቓሕ ኣፍልጦ ሕብረተሰብ ኣብ ኣምራት ቁጠባ ኣማራጺታት ወፍርን ምሕደራዋኒንን ንምብራኽ ዘካይዶ ጻዕሪ ክቕጽሉ ኣዘኻኺሮም ኣብ ትሕቲ ጽላት ሚኒስትሪ ፋይናንስን ሃገራዊ ልምዓትን ዝነጥፍ መውል መጠነ ንኡስ ፋይናንሳዊ ትካል ኮይኑ ብሰንኪ ሕፅረት ሕጃ ካብ ባንኪ ክልቅሑን ዘይክእሉ ዜጋታት ኣብ ከባቢኦም ብውልቅን ብጉጅለን ናይ ልቓሕ ዕድል ዝፈጥር መንግስታዊ ትካል እዮም ኣብ 8 ምምሕዳራት ከባቢ ንኡስ ዞባ ቁሮራ ካብ 1 ክሳብ 12 ለካቲት ምርጫ ኣማሓደርቲ ከባቢ ኣካየድቲ ስራሕን ኣናበርቲ ዓድን ተኻይዶም ኣብቲ ብዕዙ ተሳትፎ ዝተኻየደ ምርጫ 8 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 53 ኣማሓደርቲ ከባቢ ኣካየድቲ ስራሕን ኣናበርቲ ዓድን ከም እተመርጹ ዝሓበረ ኣማሓዳርቲ ንኡስ ዞባ ኣቶ እድሪስ ዓሊ ኣብ 3 ምምሕዳራት ከባቢ ገና ሳጊሙ ዘሎ ህዝቢ ምስ ተመልሰ ክካየድ ምዃኑ ገሊጾም 11 ምምሕዳራት ከባብን 24 ዓድታትን ዘጥርንፍ ንኡስ ዞባ ቁሮራ ልዕሊ 25,000 ነበርቲ ኣለውዎም ማእከላይ ባይቶ ሃገራዊ ማሕበር ኣእምራውን ምዕበላውን ስንኩላን ኤርትራ ብ13-14 ለካቲት ኣብ ኣስመራ ኣብ ዘካየዱ ኣኼባ ትግባር መደባቱ ኣብ 2024 ገምጊሞም ኣደንበር ማሕበር ወይዘሮ ይብራ ዓለም የዕብዮ ማሕበር ንኹሎም ምስ ኣእምራውን ምዕበላውን ስንክልና ዝነብሩ ዜጋታት ብምሕቋፍ መሰላቶም ንምውሓስ ከም ዝሰርሕ ብምጥቃስ ንዕቤት ማሕበር ዝሕግዝ ሓሳባትን ርእቶታት ኣብ መጻኢን ዝትግበር መደባት ሓጋዚ ከም ዝኾነ ኣገንዚባ ኣብቲ ኣጋጣሚ ወከልቲ ማሕበር ኣብ 6 ዞባታት ኣብ 2024 ናይ ዝተሰላሰለ መደባት ጸብጻባት ኣቕሪቦም በዚ መሰረት ሳላስ ተኻይደ ጎስጓሳት ኣብ 2023 ብደረጃ ሃገር 4830 ዝነበረ ቁጽሪ ኣባላት ማሕበር ኣብ 2024 ናብ 6109 ክብ ከም ዝበለ ቁጽሪ ኣብ ውህድ ማዕዲ ትምህርቲ ዝርከቡ ተምሃሮ ናብ ልዕሊ 1000 ከም ዝዓበየ ከምኡ ንጽጉማት ኣባላት ዓይነታዊ ደገፍ ከም እተገብረ ተሓቢሮም ኣብ መወዳእታ ሕብረተሰብ ብሓፈሻ ወለዲ ድማ ብፍላይ ማሕበርን መንግስትን ፈጢሩሎም ናይ ዘሎ ዕድላት ተጠቀምቲ ክኾኑ ለቦ ኣቐሪቦም ብሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ተወዲቡ ብጉጅለ ሞያውያን ደቂ ኣንስትዮ ዝተኻየደ ኣብ ጥዕና ስነ ልቦናን ስነ ኣእምራውን ዘተኮረ ኣስተምህሮ ንስፖርታውያን ደቂ ኣንስትዮ ተወዲቡ ኣብዚ ብ14 ለካቲት ኣብ ኣስመራ ዝተኻየደን ወከልቲ 12 ጋንታታት ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ዝተሳተፍኦን ኣስተምህሮ ሓላፊት ምክትታል ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ወይዘሮ ምላሽ ኢሳቅ ኣብ ዘስምዐቶ ቃል ዕላማቲ ኣስተምህሮ ስፖርታውያን ደቂ ኣንስትዮ ብእሩም ስነ ምግባር ተመልሚለን መጻኤን ውሑስ ንኽኸውን ከምኡውን ኪኖ ሃገራዊ ውድድራት ከም ዓድዋን ናብኡ ንምብጻሕ ክጽዕራን ከም ዝኾነ ገሊጻ
سبورتن سنة أمراون بزبلار استي أب زغرب أستمره سبورتوين بحفشة أب محدرة جيزين عفتات حد أجمعتن أوتاوي أتمامتها كهلوام كمون جبو من قصاصن سرع عمجاجبان كزوترو مويا ومخري توهيبهم بزي كازي أب تعنا بحفشة بتصوتاو ركب أب زم حلالف حماماتن صعبينات وقعت عندما بفلاي سفيح مبريك قريبهم أب مدمدمتا بريزيدنت هاجراو فيدريشن كؤس أجري إرترا أتو باولوس ولد هايمانوت أبتي زتوهب أستمره مركز بمقبر ما أزني حسابات اللقيسوم أب نوزبا عدو خلا بكفلي بهلن سبورتن زوادوبو توديبو نلعلي حد ورحي زغط سأله سلطانات الهيت بعصر سلسلة لكاتي تزازيمو زي بقبرن كل حساب تسنيو ن7 شمونتن من استيات زتوهب السلطانة بموهد هاماتن جنفر تمرتني تتكبيرهم تلهيت نمننتن أنا بران حبرت سبات مقلاز زوتر أكلاو من قصاص مهان زغلصه حلافي هادو بهلن سبورتن أبتن أزبا أتو فيليمون غبريسوس كفلي بهلن سبورتن زوسدو تبغوسو مغيسوم وانا دايركتور كفلي بهلن سبورتن زوادو باتو ابراهام يوهانس بوغانو سلطنتي مزلوون بقع أكلاوي أقاومان عدمن زياده كسرحلن كومويا كمعبدون كم زخلو زلو امنت غليصوم ጊዜያዊ አማሓዳሪ ንኡዞባ ዓዱ ኻላ አቶ ተስፋይ አብርሃ ድማ ንአገዳስነት ትሊት ኣብ ምዕቃብ ያታን ክብርታትን ብምጥቃስ ሰልጠንትን አሰልጠንትን ንዘርአይዎ ተገዳስነት ምስጋና አቅሪቦም ክቡራት ተኸታተልቲ ዝስዕብ ዜናታት ሃገራት ወጻኢ ክኸውን ንምክትታልኩም ደጊመ በኽብሪ ይዕድም ኣብ ዜናታት ወጻኢ ከይኩለፍ ተሰጊኡ ዝቐነየ ኣብ መንጎ እስራኤልን ምንቅስቓስ ሓማስን ዝካየድ መስርሕ ምልዋጥ ጅሆታት ሎሚ 15 ለካቲት ቀፂሉ በዚ መሰረት እስራኤል ኣሲራቶም ንጸንሐት 369 ፍልስጤማውያን ክትፈትሕ ከላ ሓማስ ድማ 3 እስራኤላውያን ናጻ ለቒቑሎም ካብ 19 ጥሪ ጀሚሩ ክካየድ ብጸንሐ መስርሕ ዛጊት ኣብ 6 እብራ 19 እስራኤላውያን 5 ታይላንዳውያንን ጅሆታትን 935 ፍልስጤማውያንን እስራትን ተለቒቖም ኣለዉ እስራኤል ንዝተበፅሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ከም ዝጠሓሰቶ ክኸስስ ዝቐነየ ምንቅስቓስ ሓማስ ንመስርሕ ምልዋጥ ጅሆታት ክውንዝፎ ምዃኑ እዩ ከጠንቀቕ ጸኒሑ እቲ መስርሕ ክሳብ ዝዛዘም ብጠቕላላ 1900 ፍልስጤማውያን እስራትን 33 እስራኤላውያን ጅሆታትን ክልቀቑ እዩ ኣብ ስምምዕ ተበፂሑ ዘሎ ቅጥባዊ ጽልዋን አገዳስነትን ሃገራት ጉጅለ ሸሞንተ ከም ዘብቅዐ መንግስቲ ሩስያ ሓቢሩ እዚ ዝተገልጸ ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ሩስያ ደጊማ ናብቲን አሜሪካ ካናዳ ብሪጣንያ ጀርመን ፈረንሳይ ኢጣልያን ጃፓንን ዝሓቆፍ ጉጅለ ክጽንበር ጻዊዕ ድሕሪ ምቕራብ እዮም እተን ሃገራት ንኣባልነት ሩስያ ብ 2014 ከም ዝሰርዝኦ ዝፍለጥ ኮይኑ ፕሬዝደንት ትራምፕ እቲ ስጉምቲ ጉጉይ ምንባርዩ ኣብዚ ሳልስቲ ዝፍሊጡ ይኹን እምበር ኣፈኛ መንግስቲ ሩስያ ዲሚትሪ ፔስኮቭ እቲ ጉጅለ ቁልጥፉ ቅጥባዊ ዕቤት ንመዘመዝግባ ዘለዋ ቻይናን ህንድን ብራዚልን ዘይጽንብር ብምዃኑ ሃገሩ ናብቲ ጉጅለ ምምላስ ረብሓ ከም ዘይትረኽበሉ ኣረድዩ ሩስያ ብ1997 ናብቲ ጉጅለ ከም እተጸንበረት ጸብጸባት የረዱ ኩምራታት በረድ ሰሜናውን ደቡባውን ዋልታታት በሰንኪ ክሊማዊ ዋዒ ኣብ ዝሓለፈ 40 ዓመታት ብልዕሊ 14 ሚእታዊት ከም ዘንቆልቆለ ጸብጸባት ኣከባቢ ሓቢሮም ብሰንኪ ቁልጡፍ ምምካኽ ክልቲኡ ዋልታታት ኣብ 2050 ብዘይ በረድ ከይተርፍ ኪላታት ኣከባቢ ስግኣቶም ይገልጽለው መጠን ዋዒ ዓለምና ዓመታዊ እናወስኸይ ይመጽእ ስለዘሎ ምምካኽ በረድ ክዛይድ ከም ዝኽእል ይእመት እቲ ክስተት ምልኣት ማያዊ ኣካላት ብምውሳኽ ዕልቕልቕ ከስዕብ ከም ዝኽእል ዝጥቀስ በዚ ድማ ኣብ ገማግም ማያዊ ኣካላት ተደኪነን ዘለዋ ከተማታት ናይ ምጥሓል ሓደጋ የንጸላልወን ከም ዘሎ ይሕበር ኣብ ሩስያ ናብ ሎሚ 15 ለካቲት ኣብ ዘውግሕ ለይቲ 6.4 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ በቲ ኣብ ደቡባዊ ምዕራብ ሩስያ ዘጋጠመ ሓደጋ ኣብ ህይወት ሰብ ዝወረደ ጉድኣት እኳ እንተዘየለ መጠናዊ ንዋታዊ ዕንወት ከም ዝሰዓበ ግን ተገሊጹ ድሕርቲ ቀዳማይ ሓደጋ ዝሰዓበ ድሕረ ምንቅጥቃጣት ነቲ ክሳራ መሊሱ ከም ዘዕበዮ ሰመዚ ሩስያ ሓቢሮም ኪላታት ስነ ምድሪ ሩስያ ነበርቲ ናይቲ ከባቢ ክኽሰት ካብ ዝኽእል ተወሳኺ ምንቅጥቃጥ ክጥንቀቑ ኣተሓሳሲቦም ኣለዉ ኣብ መንጎ ኣሜሪካን ሃገራት ኤውሮጳን ዝጸንሐ ፍልልያት መሊሱ ክገፍሕ ከም ዝኽእል ይግለጽ ኣሎ
እዚ ዝተحبره لعلوت سمز نايتن هاجرات اب جرمن اب زقانع زلو اهجراو وعلى صتا اب زكايدو زررب اب حيالو زعباتات كسمامعو سلازي كاليوم كلتيኦም ወገናት ኣብ ምግታእ ክሊማዊ ለውጢ ጸጥታ ኣህጉር ኤውሮጳ ንግዳዊ ንጥፈታትን ጉዳይ ዩክሬንን ኣብ ምርዳእ ከም ዘይትበጽሕ እዩ ዝግለጽ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሜሪካ ብኤውሮጳ ተካይዶ ዘላ ወተሃደራውን ጸጥታውን ንጥፈታት ንሃገራት ናይቲ ዞባ ናብ ጽግዕተኝነት ዘውድቕ ምዃኑ ኣብቲ ዋዕላ ተሓቢሩ ምትእታው ኣሜሪካ ንጽልዋ ኤውሮጳ ኣብ ኣህጉራዊ ጉዳያት መሊሱ ዘዳኽም ምዃንዮም ሰመዚ ናይቲ ኣህጉር ዝወቕሱ ኣብ ኤውሮጳ ኣስታት 100,000 ወተሃደራት ታዋፊራ ዘላ ኣሜሪካ ረብሓታታ ንምስማር ኣብቲ ኣህጉር ተወሳኺ ኣጽዋር ንምውዳድ መደብ ከም ዘለዋ ክትሕብር ጸኒሓላ ብኻልእ ወገን ኣሜሪካ ኣብ ኤውሮጳ ክትውስኖ መዲባ ዘላ ወሳኽ ቀረጽ እታው ብትሪ ከም ዝቃወምኦን ምላሽ ከም ዝህባኑን ሃገራት ናይቲ ዞባ ኣብቲ ከተማ ሙኒክ ዝካየድ ዘሎ ዋዕላ ደጊመን ሓቢረን ብ14 ለካቲት ዝተኸፍተ ሃገራዊ ዋዕላ ጸጥታ ክሳብ ጽባሕ 16 ለካቲት ክቕጽል እዩ إسرائيل نوجه زعدم تختخي نتفتات كاب مكيات كتحية بإيران صويعة إيران نزيد صويعة تزاربت إسرائيل لابلعلي نكلساوت كالات متقعتي كتكايد كمتخيل دحري مأمات أيوم توت أنت قبراو مزخون هاجروا للاون نتان موحس عدلي وتهدرو سقمتي كمتوسد هايمنصو مراحي إيران آيات ولحالي شاميني هاتنكي قلهم عبل علي هاجرو كايد زخيل وتهدرو سقمتي نسأت تازوا مع كلام مبرق مليسو زخر المخانو زقلت خاميني إسرائيل حريقنيا من قصاصات كتوقارص التحساسيبو متفنان إسرائيل إيران بفلاي دحرت إسرائيل بوشمت غازا زكايدتو وتهدرو سرحيتات مليسو كم زقدده زفلاتيوم همودات زينام أقدمون كتما قوما زتوقات أصرع عطو جلة M23 بوكافو نستبهلت كالئتي استراتيجيكاويت كتما ديمقراطية ريبابليك كونغو كم زحازة قليصم اتعطو جلة ناب رأس كتما كينشاسا كقسقس مخانو يقلص لزلو وتعدران تاون كالولوات هاجر ناب زخف درجو كعرب كم زخل يمتالوم مستعطو جلة كزارارب كم زيكونا زقلص بريزيدنت ديمقراطية ريبابليك كونغو فليكس شزكيت سراويتو بقداماويان وغناتي يدقف كم زلو نزقلص قسقس عطوات كمكت تصويعون بمعدنات هابتام زخانات ديمقراطية ريبابليك كونغو بسنكي تصاون وتهدران قلولوات حزبا تتقامي صقاتات هاجرو كخون كم زي كالي قلت تصانو محاسب بزبل مخنيات ابت هاجر توافيرو زلو استات 15,000 ابالات زحاقف عقاب سلام سراويت زاقيت زتقاس بركوتو كم زي قبره زفلاتيوم بزي زتقطع منغست ديمقراطية ريبابليك كونغو اتي عقاب سلام حيلي تقليلو كاب هاجرو كوص كم زوسنه صبصبات يردوم كبرات تعاتلتي زينا نمززام أرست خندقم بمغنات زخري 5 عامات قطعتات مجزاتها وسرعتات إثيوبيا بسمران كبابيان بحلو مدب قريبو بريزيدنت حمادين نبرتي من محدارات كبابي نؤزوبالو قعان 7 سيمينارات قايدة ኣብ ቅሮራ ምርጫ ማሕደርቲ ከባቢ ኣካየት ስራሕን ኣናበርት ዓድን ተኻይዱ ከይኩለፍ ተሰጊኡ ዝቐነየ ኣብ መንጎ እስራኤልን ሓማስን ዝካየድ መስርሕ ምልውዋጥ ጅሆታት ሎሚ 15 ለካቲት ቀፂሉ ቁጠባዊ ጽልዋን ኣገዳስነትን ሃገራት ጉጅለ ሸሞንተ ከም ዘብቃዕ መንግስቲ ሩስያ ሓቢሩ መጠን ምክር ኩምራታት በረድ ሰሜናውን ደቡባውን ዋልታታት ብናህሪ ከም ዝወስኻ ተገሊጹ ሓፈሻዊ ዜና ብዝፍጸም ብሩኽ ምሸት